دوستو، قادر مطلق نے اپݨے پاک کلام دے اندر بیان فرمائے، من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن۔ من عمل، ہر او بندہ جیڑھا اچھے عمل کریندے، من عمل صالحا، اچھے عمل کریندے، صالح عمل کریندے۔ ایں من دے اندر سب شامل ہن، چاہے مرد ہن یا عورتاں ہن۔ لفظ من دے اندر تمام داخل ہو ڳئے، مرد ہوون تے بھاویں عورتاں ہوون، وݙے ہوون تے بھاویں چھوٹے ہوون، نینگر ہوون تے بھاویں ٻڈھے ہوون، ٻال ہوون تے بھاویں جوان ہوون، سب دے سب شامل ہن۔ من عمل صالحا، جیڑھا بندہ، جیڑھی مئی، جیڑھا شخص، جیڑھا انسان نیک عمل کریندے۔ حیاۃ طیبۃ، زندگی والی، دنیا والی زندگی کنے وی، دنیا والی زندگی دے حصے کنے وی، جیڑھی اساں اونکوں حیاتی عطا کریندے سے، اوں کنے اعلیٰ تے افضل زندگی ہوندی آندی ہے۔ شرط کیا ہے؟ وہو مؤمن، مومن ہووے۔ وہو مؤمن، مومن ہووے۔ مطلب اے ہے کہ مومن جس ٹائم قبر اچ ویندے، حیات طیبہ لوٹ آندی ہے، دنیا والی زندگی کنے وی اعلیٰ زندگی آندی ہے۔ اے وی رب دا قرآن ہے تے او وی رب دا قرآن ہے کہ جو قبر اچ ویندن، ڳلدے وی ہن، مٹی وی کھا ویندی ہے۔ اللہ نے پاک کلام دے اندر ارشاد فرما تے ݙس ݙتے، واضح کر ݙتے۔ جݙاں اللہ نے حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام کوں فرمایا، اپݨے گݙا دی طرف تاں ݙیکھ۔ قال لبثت یوما او بعض یوم، قال بل لبثت 100 عام۔ اللہ سئیں پچھدا پئے، کتنی دیر ستئیں؟ میرا نبی عزیر علیہ الصلوٰۃ والسلام، توں کتنی دیر ستئیں؟ آپ 100 سال تک دنیا دے اتے مردہ رہ ڳئن، فوت تھئے ہوئے رہ ڳئن۔ اللہ نے انہاں دی روح قبض کروا گھدی حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام دی۔ جس ٹائم ستے ہن، سویل the time ہا، جیلے اٹھدے پن ہن، شام تے عصر the time ہے۔ اللہ فرمائے سی، ݙسا، کم لبثت، کتنی دیر ستئیں؟ تے انہاں نے آکھیا، قال لبثت یوما او بعض یوم، شاید اڄ سویرے ستاں یا کل والی سویر کوں ستاں، اڄ ستاں یا کل ستاں۔ اللہ فرمائے، نہیں، اڄ تے کل دی ڳالھ نہیں۔ بل لبثت 100 عام، بلکہ توں 100 سال ستا ہیں۔ 100 سال فوت شدہ رہ ڳئیں۔ توں 100 سال فوت شدہ رہ ڳئیں۔ 100 سال تک توں زندہ نہیں تھیا۔ توں اتھائیں زمین دے اتے 100 سال تک رہ ڳئیں۔ فانظر الی طعامک، اپݨے طعام کوں ݙیکھاں۔ طعام کیا ہا انہیں کنے؟ کھجوراں ہن، پنڈوں ہن۔ اللہ سئیاں، کینی ڳلیاں۔ وشرابک، شربت ہا، ایں شربت کوں ݙیکھاں۔ لم یتسنہ، کوئی ڳلیا ہوئے کینی، نہ پنڈوں ڳلیا ہوئے، نہ شربت ڳلیا ہوئے۔ پیوݨ دا پاݨی شربت جیڑھا اوہی بالکل 100 سال دے عرصے وچ صحیح رہ ڳئے، خراب نہیں تھیا۔ پنڈوں وی صحیح رہ ڳئن تے خراب نہیں تھیا۔ نہ پنڈوں ڳلیے، نہ شربت ڳلیے، کئی شے ڳلی کینی۔ اور اڳاں اللہ کیا فرمائے؟ وانظر الی حمارک، اپݨے گݙا کوں ݙیکھاں، جس گݙا سواری تے آیا ہوئیں۔ جیلے گݙا کوں ݙٹھے، گݙا تاں گݙا، گݙا دا نام و نشان وی کائنی۔ ولنجعلک آیۃ للناس، اللہ سئیں فرمایا، اساں ایکوں لوگیں کیتے نشانی بݨا ݙتے، ایکوں لوگیں کیتے مثال بݨا ݙتے۔ اللہ سئیاں، کیڑھی مثال؟ توجہ رکھیے، اوہا مثال میں ہݨ قرآن اچ ݙیندا آنداں۔ اللہ سئیں فرمایا، اساں ایکوں لوگیں کیتے مثال بݨا ݙتے سے۔ ولنجعلک آیۃ للناس، لوگیں کیتے آیت ہے، لوگیں کیتے نشانی ہے، لوگیں کیتے نمونہ ہے۔ اللہ سئیاں، کیڑھا؟ فرمایا، پنڈوں نہیں ڳلیا، شربت نہیں ڳلیا، اور جانور ڳل ڳئے، گݙا ڳل ڳئے، مٹی تھی ڳئے، اوندے ہݙیاں تک وی کینی، گوشت وی کینی، وال تک کینی، ہݙیں دے نام و نشان تک کینی۔ اللہ سئیاں، میݙی سواری گݙا تک کینی۔ اللہ فرمائے، ڳل ڳئے، مٹی کھا ڳئی ہے۔ اللہ سئیاں، کوئی ہݙی دا نام و نشان کینی۔ اللہ فرمائے، مٹی کھا ڳئی ہے۔ ہݨ اݙوں رب دا قرآن ہے، فلنحیینہ حیاۃ طیبۃ۔ اللہ، اساں، توں تاں اے فرما ݙتی، اساں حیات طیبہ عطا کر ݙیندے سے۔ ایݙوں عزیر علیہ الصلوٰۃ والسلام دا جسم صحیح سالم ہے اور کھجوراں وی صحیح سالم ہن، شربت وی صحیح سالم ہے، تے گݙا ڳل ڳئے کیوں؟ فرمایا، حرام جو ہے۔ پلید جو ہے۔ مطلب ہے پاک ڳلدا نہیں تے پلید بچدا نہیں۔ فلنحیینہ حیاۃ طیبۃ، اساں اوکوں حیات طیبہ عطا کر ݙیندے سے۔ اللہ کیوں؟ فرمایا شرط ہے وھو مؤمن، مومن ہووے، مومن ہووے۔ ایندا مطلب ہے مومن ڳلدا نہیں تے منافق بچدا نہیں۔ ولنجعلک آیۃ للناس، اللہ فرمایا تاں نشانیاں تہاݙے واسطے، جیڑھا پاک ہے، نیک عمل کریندے، او قبر وچ وی محفوظ ہوسی، حشر وچ وی محفوظ ہوسی، ہر جا محفوظ ہوسی۔ جیڑھا نیک عمل نہیں کریندا، صحیح مومن نہیں، جیندے کردار درست نہیں، فرمایا جیویں او جانور نہیں بچدا، وت تیویں او انسان وی نہیں بچدا۔ ولنجعلک آیۃ للناس، تیݙے ساݙے واسطے نشانیاں ہن، اے علامتاں ہن۔ لہذا لوگو، مرݨ توں پہلے اساں اپݨے آپ کوں سنبھالوں، اپݨے حالات درست کروں، سب توں پہلے اپݨا ایمان درست کروں۔ جݙاں ایمان تیݙا ساݙا صحیح ہوسی، وت سارے دے سارے حالات وی صحیح ہووے۔ مائی صاحبہ دی قل خوانی ہے، ایصال ثواب دی محفل۔ ہک صحابی رسول حضور دی بارگاہ وچ آئے، یا رسول اللہ، ان امی توفیت وانا غائب عنہا، یا رسول اللہ، یا رسول اللہ، میݙی اماں فوت تھئی ہے، میں موقع تے کائنا ہاں۔ ہل ینفعہا شیء ان تصدقت بہا؟ اگر میں کوئی صدقہ کر ݙیواں تاں میݙی ماں کوں ثواب پڄسی یا کائنا پڄسی؟ میں اگر کوئی شے صدقہ خیرات کراں، کیا اوندا ثواب میݙی ماں کوں پڄسی یا کائنا پڄسی؟ تیݙے میݙے سوہݨے نبی نے فرمایا، نعم، ہاں، ثواب پہنچ۔ وانی، اڳوں جواب پیا لے، اشہدک ان حائط المخراف صدقۃ عنہا یا رسول اللہ، یا رسول اللہ، ول تساں گواہ تھی ونڄو، اے جیڑھا میݙا باغ ہے نا، اے سارا باغ زمین سمیت میں اپݨی ماں واسطے صدقہ کرینداں، ایکوں بیت المال اچ جمع فرماؤ چا، ایندا ثواب میݙی ماں کوں پہنچاؤ۔ ایندا مطلب ہے کہ صحابیں دا طریقہ ہے اور حضور دا حکم ہے، جݙاں تہاݙا کوئی فوت تھیوݨ والا فوت تھی ونڄے، اوکوں ثواب بھیڄو، صدقہ کرو، خیرات کرو، حج پڑھ تے ثواب ݙیو، نوافل پڑھ تے ثواب ݙیو، کوئی لنگر پکا تے ثواب ݙیو، فاتحہ پڑھ تے ثواب ݙیو، قل شریف پڑھ تے ثواب ݙیو، کئی شے وی پڑھ تے ثواب ݙیو، مومن تے مسلمان تک ثواب دا نفع او پہنچ ویندا ہے۔